بسم سلاسي بسم آب وولد ومنفس قدوس أهادو أملاك آمين. سلام እግዚአብሔር አምላክ መስኩላትኩም ይኹን ሰድራ እግዚአብሔር አምላክ ከመይ ቀኒኹም ከመይ ይውዕልኩም አነ እግዚአብሔር ይመስገን ክብሪ ጽባህ መድኃኔ ዓለም አቦይ ከምታ አነ ጽባህ ዝውዓልኩ ድማ ጽባህ ውዕልኩም ክትኮኑ ናይ ኩሉ ግዜ ተስፋይን ትምኒተይኒ አሜን። ስንክሳር ዘወራ ታሕሳስ ዕለት 15 ስንክሳር ድሰምዕ ዘንብብ ፍቅሪ ጎይታ ኣብ ልቡ ይዕንብብ ሓለዋን ጸሎትን ናይ ቅዱሳን ድማ ይረክብ ذكر ጻድቅ ለዓለም የሉ ዝኽሪ ናይ ጻድቅ ንዓለም ይዝነብር ካብ ኩሉ ክፉእ ዘበለ ክድሕኑ ንቅዱሳን ተማሕፀኑ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ወላዲተ አምላክ አደይ ልሳን ኩነኒ እንቋዕና በአበው ቅዱሳን ጎርጎርዮስ ዘአርማንያን አቡነ ኤዎስጣቴዎስን አባ ቆራይን አቡነ ሉቃስ ዘዓምድን ዓመታዊ በዓል በሰላም አብጽሐና አብጽሐኩም አሜን። አቡነ ኤዎስጣቴዎስ ረባን እዞም ሐዋርያው ጻድቅ ኢትዮጵያዊ ኤርትራዊ ክኾኑ ከለው በዓለም ደረጃ ዝፍለጥ አገልግሎት ዘለዎም አቦዮም ኣብ ማእከላይ ዘመን ናይ ኢትዮጵያ ታሪክ ክንዲ ናይ አቡነ ኤዎስጣቴዎስ ናይ አቡነ ተክለ ሃይማኖትን ዝኣክል ስሙ ዝጎልሐ ጻድቅ አይርከብን። እዞም ጻድቅ ኣብ ከባቢ 1265 ዓመተ ምህረት ከመስተወልዱ ክእመን ከሎ ወለዶም ክርስቶስ መዓን ስነ ህይወትን ይባሃሉ። ናይዞም ጻድቅ ናይ መጀመርያ ስም ማዕቀበ እግዚ ንጎይታ ዝተዓቀበ እዩ ዝነበረ። ኤዎስጣቴዎስ ዝተባሃሉ ድሓር እዮም ገና ካብ ቁልዕነቶም መንፈስ እግዚአብሔር ስለ ዝሓደሮም ነዚ ዓለም ግዲ አይነበሮምን። ናብ መምህር ኣትዮም ቅዱሳት መጻሕፍቲ ተማሂሮም ዲቁና ተቀቢሎም ከገልግሉ ጀመሩ። ብዲቁና አገልግሎቶም ድማ ስሉጥ ወይ ከዓ ፈጣን ብምዃኖም ናይቲ ዘመን አበው ዳግማዊ እስጢፋኖስ እናተባሃሉ ይጽውዕዎም ነበሩ። ድሕሪኡ ኣብ ንእስነት ዕድሚኦም ንምናኔ መሪጾም ጾሙን ጸሎትን ምስ ስግደት ኣዘውተሩ። ከምዚ ብዝበለ ህይወት እንከለው ሓደ መዓልቲ ንስማ ጸዋውዑ ጎይትነት ይኹኖሞ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ናብ አቡነ ኤዎስጣቴዎስ መጸ። ኣብ ዝባነ ችሩብ ብግርማኡ ምስ ረኣይዎ ድማ ሰንበዱ። ጎይታ ግን ፈታውየ ኤዎስጣቴዎስ ገና ካብ ማህፀን ኣዴኻ መሪፀካ እሞ ካብ ኢትዮጵያ ክሳብ አርማንያ ሐዋርያ መታን ክትከውን ሸይመካ ኣለኹ ዘቺያከ ሰምዓ ቺያየ ሰምዓ ንዓኻ ዝሰምዐ ንዓይውን ሰምዐ ንዓኻ እምቢ ዝበለ ድማ ንዓይውን እምቢ በለ ኢልዎም ባሪኽዎም ዓረገ። እዞም ጻድቅ ንፈጣሪኦም ስለ እቲ ህያብ እናመስገኑ ቅሽና ተቀቢሎም ስብከት ጀመሩ። ስማ ጸዋውዖም ቀልጢፉ ኣብታ ሃገር ተሰምዐ። ኣብ ኩሉ ቦታ እናዘሩ ንዘይኣመኑ ኣእሚኖም እናጥመቁ ንዝኣመኑ ድማ ብስርዓተ ቤተ ክርስቲያን እናጽንዑ ህይወት ናይ ገዳም እናኣስፋሕፍሑ ነበሩ። ሕጂ ኣብ ውሽጢ ኤርትራ ዝርከብን ንሶም ዝመስረትዎ ገዳም ወሲኽካ ንገዳማዊ ህይወት ምስፍሕፋሕ ኣስተዋጽኦ ገበሩ። ኣብ ገዳሞም ድማ ንኣባ ኣብሳዲ ወሲኽካ ብዙሓት ኣርድእቲ ምሂሮም ኣፍርዮም እዮም። አቡነ ኤዎስጣቴዎስ ብፍሉይ ዝፍለጡ ቀዳሚት ሰንበት ከይትነዓቅ ክትክበር ብዝገበርዎ ጻዕሪ እዩ። ከምኡ ድማ ኮይኑሎም እዩ። ብዘይካ ኣብዚ ቁሩብ ግዜ ካብ እንርእዮ ናይ ድፍረት ስራሕ ኣብ ሃገርና ክልቲአን ሰላብቲ ክቡራት እየን። አቡነ ኤዎስጣቴዎስ ክልተ ግዜ ናብ ኢየሩሳሌም በእግሮም ተጓዓዞሞ ምኻዶም ግን ንምስላም ጥራይ ኣይኮነን እንታይ ደኣ ዘርኢ ወንጌል እናዘርኡ ነቲ ፍረ እናለቆሙ እምበር። አቦና ኤዎስጣቴዎስ ኣብ ዝኾነ ግዜ ሐዋርያዊ አገልግሎቶም ሸለል ኣይብሉን ነበሩ። ኣብ መጨረሻ ህይወቶም ኣብ ገዳሞም ንወዲ መዝሙሮም ንኣባ ኣብሳዲ ሸይሞም ንሓድሽ ጉዕዞ ተንስኡ። ንፍርቂ ደቆም ኣብ ገዳሞም ገዲፎም ነቶም ፍርቆም ድማ ኣኸቲሎም ጉዕዞ ናብ አርማንያ ተገብረ። ኣብ መንገዲ ድማ ኣብ ባሕረ ኢያሪኮ ምስ በጽሑ ዝሳገርሉ መርከብ ሰኣኑ። ኣደናቂ ኣቦ ስለ ዝኾኑ ግን ብእምነት ንዓጽፎም ንኹለንታኦም ኣውፂኦም ኣብ ልዕሊ እቲ ባሕሪ ደርበይዎ። ኣብ ልዕሊኡ ድማ ብትእምርተ መስቀል ኣማዕቲቦም ተቐመጥሉ።
ደቂ መዛሙርቶም ድማ ኣብ ልዕሊ እቲ ባሕሪ ኣብ ዝተነጽፈ ኩታ ከቢቦም ተቐመጡ። ካብ ሰማይ ድማ ጎይታና ወሪዱ ኣብ ማእከሎም ቆመ። ቅዱስ ሚካኤል ብየማን ቅዱስ ገብርኤል ብጸጋም ቆሙ እሞ እዞም ጻድቅ ድማ ንደቆም ክምህርዎም ክትርጉሙሎም ጀመሩ። ኣብ ማእከል ግን ሓደ ኣብ ቅኔ ቤት የማነ ብርሃን ይብልዎ ብምጥርጣሩ ንሱ ዝተቐመጠላ ጥራይ ተቐዲዳ ሰጠመ። ድሓር ግን እዞም ጻድቅ ተመሊሶም ኣውፂኦሞ እዮም ካብ ሞት ኣተንስእዎውን። በዚ ምኽንያት ድማ ዝኣደወ ባህረ ንማእከል ዝሳገረ ንማዕበል ዝተሳገረ ይበሃሉ። ኣቡነ ወስጣጢዮስ ኣብ ኣርማንያ ንዘመናት ሰቢኾም ንህይወተ ገዳም ኣስፋሕፊሖም እዮም። ብዙሓት ተኣምራት ሰሪሖም ካብ ዝውለዱ ኣብ 80 ዓመቶም ኣብ 1345 ዓመተ ምህረት ዓረፉ። ብብዙሕ ዝማሬ ድማ ኣብ መቕደስ መርምህናም ተቐብሩ። ኣብ ኢትዮጵያን ኤርትራን ግብፅን ኣርማንያን ድማ ይኽበሩ። ሎሚ ነዞም ጻድቕ ልደቶም እዩ። እንቋዕ ተወለድኩም ኣብ ማዕሪ በረኸቶም ይሕደረና ኣሜን። ከምኡውን ኣባ ቆራይ ኢድን እግርን ዘይብሎም ዝልምኑ ዝነበሩ ንጽድቆም ማንም ከይፈለጦም ዝነበሩ ኣባ ቆራይ ጻድቅ ምዃኖም ምስ ዓረፉ እዩ ዝተፈልጠ። ገዳሞም ኣብ ውሽጢ ትግራይ ተንቤን ይርከብ። እዞም ቅዱስ ኣብ ዘመነ መንግስቲ ኣጼ ልብነ ድንግል ኣብ ትግራይ ተንቤን ኣውራጃ ዓዲ ራእሶት ናይ ዓበይቲ ሰባት ሃገር ኣብ ዝበሃል ቦታ ኣጻብዕቲ ኢድን እግርን ዘይብሎም ኣባ ቆራይ ወንበር ኣብ እትምሰል ኣብ ልዕሊ እምኒ ተቐሚጦም ተገለጹ። ሓደ ናይቲ ኣከባቢ ሰብ ብመንገዲ ክሓልፍ ከሎ ኣባ ቆራይ ኣብ ልዕሊ እምኒ ተቐሚጦም ጸሎት ክገብሩ ረኣዮም እሞ በቲ ኩነታት ተገሪሙ ናብኦም ጽግዕ ኢሉ ስሞምን ዝመጸሉ ዓድን ሓተቶም። ንሶም ድማ ስመይ ኣባ ቆራይ ይበሃል ዓዲ ግን የብለይን በልዎ። ንሱ ድማ በጃኹም ናብ መንደር እሞ ንኺድ ቤት ጸሎት ክንሰርሓልኩም ኣብኡ ተቐመጡ በሎም። ኣባ ቆራይ ግን መዕረፊተይ እዚኣ እያ ካብዛ ስፍራ ኣይትንስእን በልዎ። ኣባ ቆራይ ድማ ኣብኡ ተቐሚጦም እንከለዉ ዝናኦም ብኹሉ ተሰምዐ እሞ ሰባት መጺኦም ኣብ ዙርያ እቲ ዝተቐመጥሉ እምኒ ጎጆ ሰርሑሎም። ድሕሪ እዚ ድማ ደቂ እቲ ከባቢ በብተራ ብምግቢ ክረድእዎም ዕጫ ገይሮም ነናብ ቤቶም ከዱ። ኣብ መጀመርታ ተራ ዝበጽሖ ሰብ ድሕሪ 1 ሰዓት ምግቢ ሒዙ እንተተመለሰ ናይ ኣባ ቆራይ ጎጆ ብብርሃን ተመሊኡ ረኸቦ። ናብታ ጎጆ ምስ ተጸግዐ ድማ እቲ ነበልባል እናጸለወ ምቕራብ ከልኦ። ንሱ ድማ በስምባዴ ናብ መንደሩ ተመሊሱ ነቶም ናይቲ ኣከባቢ ሰባት ምስ ነገሮም ኩሎም ተኣኪቦም መጹ። ደቂ እቲ ከባቢ ድማ ንካህናት ሒዞም ብዙሕ ናይ ምህለላ ጸሎትን እግዚኦታትን ምስ ኣብጽሑ እግዚኣብሔር ናብታ ጎጆ ከኣትዉ ምስ ፈቐደሎም ኣተዉ። ነገር ግን ንኣባ ቆራይ ብህይወት ኣይረኸብዎምን። ንዓስከሬኖም ብርሃን ከቢብዎ ረኸብዎ። ኣብ ጥቓ እቲ ዓስከሬኖም ድማ ናይ ኣባ ቆራይ ዓስከሬን ኣብዛ ውሽጢ ጎጆ ክትቀብርዎ ናብ ካልእ ቦታ ወይ ካልእ ድማ ናብ ቤተ ክርስቲያን ወሲድና ክንቀብሮ ኢና ኢልኩም ከይተሓስቡ። ነዚ ነገር ብድፍረት እንተፈጸምኩም ኣብ ልዕሊ እዛ ዓዲ ካብ እግዚኣብሔር ቁጣዓ ከተምጽኡ ኢኹም ዝብል ትእዛዝ ኣብ ብራና ተጻሒፉ ተረኽበ። በቲ ትእዛዝ መሰረት ድማ ደቂ ዓዲ ሃገሩ ተኣኪቦም ንኣባ ቆራይ ታሕሳስ 15 በዛ መዓልቲ ኣብኡ ቀበርዎም። ድሕሪ ቁሩብ ዘመናት ድማ ሰብኣይን ሰበይትን ዝኾኑ ሰባት ሙቋም ኮነ ምኻድ ዘይክእል ንድዊ ወዶም ሒዞም ናብ ጸበል እንዳኸዱ ስለ ዝመሰሎም ኣብቲ ኣከባቢ መሕደሪ ደልዮም ናብ ኣባ ቆራይ ጎጆ ክፉት ኮይኑ ተራእዮም እሞ ንወዶም ሒዞሞ ከይዶም ኣተዉ። እቲ ድዊ ወዶም ኣብ ልዕሊ ናይ ኣባ ቆራይ መቓብር ምስ ኣደቀስዎ ከምቲ ናይ ኤልሳዕ ኣዕጽምቲ ምስ ተንከፎ ከምቲ
قلطيفو استنسأ موت ازي دوي قلعا دما ابناي أبا قراي مقابر مس أعرفه شعون الشعو أففلو بمتنسا كم بتيك زلل جمرة ولدو دما عينلتاهم درق حوا مسوق حقا نابتم ديك عدي كيدوم نسيستا قبر اللهم تأمر تزاربو كابتا جيزي جميرو بعالناي أبا قراي أبتي أكبابن أب كلو قربابتي بوتاتاتن خبر جمرة بعالي عرفتم دما تحساس عسر حمشتا خونه أبا قراي رأسهم من إغزابير فاليوم كم قدوس على أزار نزع عالم ودق مسيلهم نبعا بكبري زبقعو صادق أبونا يوم لوم دما لومون نلبسومن أكالمون تراي إنا رأنا إن نعقوم سبات كم أبا قراي زبلو قدوسان كخوني يقولوا يوم بزيكا اتلعو الإغزابير ولا حدا زفلت يلن ناي أبا قراي رديت بركتهم يحضرنا بصلتهم يمحارنا أمين كم أون أبونا غورغوريوس أرمانيا ناي أرمانيا ليك باباسات أبونا غورغوريوس أب زمن نغوس درطادس سماعتنت استقبلوا عبي أبو يوم نغوس عطان كعرق نبيته طاوتو مساعتوا نأبونا غورغوريوس طويعو نأمالخت عطان أعرقو بلوم نسوم دما نتأزازو أي فصمن مسبلو بطعمي صنع زخانة بستفلالي سقايات السقايوم نغوس بزح مسال سقايوم عميق قدقاد أخعيتو أبو دربيوم أبونا دما أبتي عميق قدقاد تدربيوم نعسد حمشت عمتات نبرو سلام يقبوم دما اغزابير نحانتي عدى عزز اللوم أبتقى عدراش اتي نغوس اسنبر إذا عدى بإغزابير تعزيزا انجراء الناس انكتت نابتو قدقاد تدربي اللوم نبرت بزيكا نأبونا بهيوات من باروم زفل السب دما عين برن كمزي إنا قبرت دما عصرت حمشت عامت نبرت نغوس درت عدس دما نقدس أرسيما كمرعو دليو فتسيما انبي مسبلتو باقا مخنيات نبزحات دناغل آنستي قتلا سيطان أولي بوزح درو ازي نغوس درت عدس نسان دناغلين نقدس أرسيمان ببوزح سقايمس قتلن سجأن نابقو دربيو نجرجن ولا حنتي كيكونه بحالة وقويتانا نبر أمو وهبت نايك قدس أرسيما أن حاسبة سلازقتلا استطعاسة كونه وغناسو دما كب حازنكا متان كتعرفنا بجاكا كدنا أراويت نهدن بلوو نغوس دما أفرسو تقميتو نابجاكا وطا نجرجن سيطان سلا استوهادو أبلعلي بعال قدس أرسيمان أونا غورغوريسون بزي سرحو قفعي إغزابير ناي تفترو ملكعو قيرو كم حاسما قبرو نغوس درت عدس ناب حاسمان نت دحر مغيارو نزي رخبو كلو زنخص كونه أبنعلي اتوم أب بيت منغستو زلو سباتون سيطان مسحادروم عبي جنكي كونه حافتي اتي نغوس ليت دما نغورغوريوس كاب قدقاد انتزي اوصيكمو عيسرحنون زبل رأيتمو نوغاناتا نغرتهم زموتا مسيلوهم سلازنبرا ازي مسمعو بطعمي سنبيدوم كيدوم نقدس غورغوريوس عسرت حمشت عامت تدربيوو كاب زنبرا وشت قدقاد بقمد غوتيتهم أوصيهم أخبيرهم ودسوو وسدوو نسو دما نايتن دناقل سقا نبي كم دبصحوو مسحاتته أبقبو كم زلو نقرو كيدو مسرعي دما ولا حانتي كي تنكفو بدحان رخبو العيلو دما أبز أبقى بوتاتات أنبرو نتم سيطان زحادروم نايتي بيت منغستي سبات دما فوصوم سلعتي نغوس ناب أراويت ملوات ومس نقرو متان كفوصو لمنوو أبنا غورغورس دما ناب نغوس كيدوم بحاسم أو انكالو انت فوص كوخان انت أرحان كوخان كاب كفو سرحكات من لسري خاولو بيتي حقاني أملاح بإيسوس كريستوس دو تأمني خاولو اتحاسم عزنبرا نغوس دما أوه بولم أمو صلوت جيرم دما فوصوو أمرون نايقدم ملكو عندما تملسلو نجرجن أبنا غورغوريوس نغوس دقيمو متان كيعبأ بمالت أب أجرو صفري نحاسما أترفلو نتم كلهم نايتي بيت منغستي سبات فويسو نشومن تمعالتي كسعومو عززهم هايمانوت أستمهيرو سرعات سرع اللم أمو نسوون كهنات سلازين ورا ناب نغوس ناي
رومي ناب أبونا أنيريوسن ناب لك باباسات ملأختي لأخو مو باباسي يلأخو لكم بلوم ناي رومي لك باباسات دما نغورغوريوس شيمو لأخلهم نغوس أنيريوس دما بذي تدسته غورغوريوس تشيمو دحري ممصؤ نخلهم أطمقهم أرمانيا دما بناي قدس غورغوريوس تمرتي بكرستنا اتفلت هاجر كونت نسون بسم أمبيتنا بيت كريستيان صريح لهم بصبع منجدي أقلقلهم تحساس 15 بسلام عرفة مسكرم 19 دما كابود قواد زوز قالوا علتيو راديات بارختهم يحضرنا بسألتهم يمحارنا أمين كما ون عوني لقاس زعامد هاجرو فارس كقون كله قبل علي مئتي جفرا ناي نجوس مكونن كونو تشيمو نبرة دحر دما نشمتو قديفو ناف قدام عتيو منكوسة أوشت مبرا كاب زلو قدام أو حنت عتيو بزح زمن كقادل جمرة لبسو دما ناي حاطين لبسي بمقبار كساب شدشتو معالتي تتقوم كنا دحر إزي دما قبل علي عندي ديبو أو 3 عامات نصرات قومة استعزز ملأخ دما مسيو كابتا عندي كورد نجيرو ببرهان مسكال إن مرحة وسيدو أبجد أب حدا قدام أبصحو أو دما بزح تأمرات إن جبرة نبرة دحر زي دما أو نلقاس أرمو محزة كتو كي زارب دما أوش تعرفوا أمني نخيسو حزة حجون إتي ملأخ نبتعف قسطنطينية بتحيزو إن مرحة وصدمو أو دما أب حنتي عندي تسقيلو عبي تقاللو إن دا تقالله أبلعلي 40 أبلعلي أفتال على عمد دما 45 عامت نبرة أو دما أدنا تأمرات إن جبرة نوزحات بمفواسن وانجل بمستمهارن بزح دخمة تحساس 15 مس عرفة ليك باباساتن كهنات مسيوم بخبري نبكة ما قسطنطينية وسدوا بزي جزء دما أبلعلي دويان عابي فوسخنا ني أبا لقاس راديات بارختهم يحضرنا بسألتهم يمحارنا أمين أملاك القدسان سلا أبوتاتنا قبل بمحروتي يبصحنا كبارختهم دما يساتفنا أمين ليكن تحساس 15 زخبروا عمتاونا القدسان بعضات دما قدس غورغوريوس ليك زا أرمانيا أبني وستاتيوس ربان قدس لقاس زعامد أبا يمله ورحاوي بعضات دما قدس إفرام سرياوي أفا بركت قدس إنبا مرينا قدس كريستينا قدس مينا سماعت قدس كيرقوس سماعت بصعت إيالوتا سماعت آمين برختم يحضرنا زودق أزنة أبا كله بعافي قدسان تقوان ملايكت تعرم لي آمين آمين وآمين ولكل ملايكت سماعي كافقر قدسان عيف لنا آمين أبونا زب السمايات يتقدس مكاتمسع منجستك ويكون فكارك بكما بسماي كما هو بمدار سيساي نزل لألتنا هابني ومدق لنا عبسان وجقاينا كما نهناني نهدق لزعبس لنا إتابع أنك زي أستمنسوت علاتنا وبالهن كل أكويس مزياك يتمنجس هايلو سبات لعالم عالم أمين بسلام قدس جبريل ملاك أوزت مرام سلام لتشي دنجل بهلناتشي ودنجل بسقاتشي أما زيافير سباو سلام لتشي بروك تعنت مانس وبروك فركرسكي تفسيف سيد أماريا ملتا تقام ملتا وداسي ملتا موغوس ملتا كله أجزابير مسلك سأل وصلي مهرة وانتي عن مهرة كل عالم مهرة مدراك أزيت هذا فكر ولتشي يسس كرسس كما يسرى لنا هطاوني تماهيت أنوك تماهيت أنوك رانتشي آمين آمين وسوات لأجزابير ولو لاري تدنجل والمسكال كبور آمين آمين ليكون